اكزیکیوتیو ممبر میر خورشید احمد جمادی صاحب یہ بڑے ہوتے نا خیال اپ کا تیزار کی میر خورشید جمادی صاحب بسم اللہ الرحمن الرحیم کل موست من اطوار کیسے کوارڈینیشن از درو مس ڈی سی تو اور انہاں حملہ تو جنتے نن خانہ کے ہر گڑائے کے نن پراسس اٹ کرے نو ہمیں پراسس ہی جنا زمیندار تمونے جنا علاقہ نا مخلوق نمونے کے لیے نہ نمی پراجس کی پیش کی کنا خدا گڑا زیبا خنے گے دا ای تاڑے پورا بلوچستان جی مننگ تھی خصوصا گڑا سیٹ نما مونے واضح کی کداڑے دا سرکار نے احسان سپنے نے دانانا بنیادی انگا حق کی دار کی نن جد و جہد کرنن دار کی نن شودا تلاش آتے تیسنن اور دار کی نن بلو تکالیف اور اذیت برداشت کرنن گڑا دا مرلا بسنے دار سر بس وابدا ہمیں بے لگا میں کہ وہ کھت سے معاف کپت نن خوانا کی ننا ہمیں جد و جہد آتے کہ نن کرے نتا تقریبا ابے کے پلیٹ رائٹ ختم محسوس ہو اور ہم پت مشرف نہ دورس چار ناش نن میا گنڈیے بٹھے دا احسان نے رکش کرتا نہیں نہ حکومت بلوچستان نہ حکومت پاکستان نہ مرکزی حکومت تک محسوس انتے زمیندار نے تب کہے کہ ڈگار نہ سینے دن تنے دے کے تینا چنا دے کے علاقہ نہ مخلوق کے ذریعے معاشر پیدا کے دارے دا سرکار نے ہنچو ایسا نہ سب کیونکہ بہت سرکار خلتا نہیں کنے ٹرانسفارم سرکار تیتا نہیں وعدہ کنے تیتا نہیں کنے لین کنا کمبگا دا کنا جند نہ ہمیں بدن نہ دیتر کو حد ڈاکھو کہ نم محنت کرے نو دارتی ہے ڈی سی صاحب کنے کنا خیال ان کنے جوان زیاد نیم معلوم ہے لیکن نندارے ارگرائی واضح کے نا پانا ننتے ننتے نا مخلوق کے میں شروع ان شعور آگائی اور درس کی سنو پنڈو کو بطر مطن وابیانا ہر گراس مسونے نوشکی کے رو سر پیرس سے ریکوری نا بنیا بنیا وابیانا یس دکاندار سب جوا پیسے اتستا گڑا سے تکنے لیکن دا یہاں تھو کہ وابدہ لڑے دا ظلم جب راتی کرے کنا مخلوق آتے خصوصا پورا بلوچستان اور ہی نے نوش کیے کہ دا سیزہ نہ سکا پانیز آتا پھٹی تا کنا خواجہ کنا دا آزانے دے پھولے نم تعریف کے نمے بندگی آمین ڈپارٹمنٹ کے کردار سمارے تا دن واضح سمت اسکائی دانا تاٹھی ہر گڑا واضح